لڳي ٿو اڌي گهر ۾ ڪونهي. ڪاڏي وئي هوندي نڪري. ڪمرو سدائين تالو لڳل آ، انهي ۾ آهي ڇا آخر؟ هي هنيانس ٿو تالو هڪ منهن. ڀڄ ڀڄ تالا ڀڄ اچي نه وڃي ادي. ڇا هي هي ڇا تي ڇتو ٿيو آن ڇا هي ڇو ٿو تالو ڀڃي. ادي ڏسان پيو ته ان ڪمري ۾ آهي ڇا پيو سدائين تالو ئي تالو لڳل اٿس ڏسان پيو. وڏو ڪو مروان آ وڏو ڪو نيمڪ ملهايو ٿي تنهنجو ڇا ته ڇا پيو آ ڇا نه پيو آ ٿوري دير ٻاهر ويان ته اچي جيڪو هٿوڙي کڻي تالو ڀڃڻ لڳو ٿا. ادي پوء مان به ته تنهنجو ڀاء آهيان، گهر ۾ رهان ٿو، مان کي به ته خبر پئي ڪمري ۾ ڇا آهي. تنهنجو ڇا؟ پئسو پائي پيو آ، سڀ ڪجهه پيو آ، منهنجو سون پيو آ. نه هر شيء ته پوء بند ڪري رکي ٿي، مان ويٺو ذليل ٿيان ٿو، ٻار خوار ٿيان ٿو، قرضي پٽيندا ٿا وٺن، مان کي ته ٻه رپيا ڏي به ڪونه ٿي پئي. ڇا جو خوار ٿو ٿئين، تون ته پيو هوندو آهين نه ويرانڊي ۾. جو ڪوتو پلال تي پيو هجي. اهو شرم ٿي تنهنجي حياء آ. مان کان جيڪا به شيء گهر مان وڃي ٿي نه ته مان چونديس ته هو ڇورو کڻي ٿو وڃي ها ها اهو ڇورو ٿو کڻي وڃي مان سمجهو. ادي مان به تنهنجو ڀاء آهيان. منهنجو ڀلا حق ناهي سڄو ڏينهن آڳر ۾ پيو آهيان ورانڊي ۾ پيو آهيان اس ۽ ڌپ ۽ به اتي پيو آهيان ڪو ڪمري ۾ وڃي سمهان. پوء تون تالو ڀڃين. ڀلا تون جو نٿي ڏي ايڏو ٽيم ٿي ويو توکي حياء هجي ها ته تون چوين ها مونکي ته ادي مان اندر سمهندس وڃي ڪري مان ائين ڪندس مان ته توکي سمجهندي آهيان ته تون ڪيترو ڍٽو آن ۽ ڪيتريون شيون مان ويون آهن مان توکي بچايو اٿم سدائين سدائين بچايو اٿم. مان هڪ چڪر نه 50 چڪر توکي چيو آ. ها. ادي مانکي ڪمري ۾ رهاء ڪمري ۾ رهاء. ڪمري ۾ رهائڻ جهڙو آن تون ها توکي شرم نه ٿيو ته ڀيڻ ٻاهر وئي آ ته مان اچي تالو ڀڃڻ ويٺو آن. اهو جو شيء سامان وڃي ها ته مان ڇا سمجهان، مان ته هنن ويچارن کي وٺان نه پنهنجي ڏيرن کي، انهن کي وٺان نه. تالي ڀڃڻ کان پوء کڻي مان توکي ٻڌايان ها حقيقت، ڪمرو اچي ها، کليل هجي ها، ويٺو هجان ها اندر، ٽيڪ ڏني ويٺو هجان ها، فرحت سان، پنهنجو گهر آ، ڀلا ڪو ٻي ڳالهه آ. فرحت سان مان توکي ويهاريان ٿي، تو تي ايف I R ٿي ڪٽرايان. واهه ري واهه ڀيڻ، هي ڀيڻ آهي منهنجي، ايف I R ڪٽرائي. ها ها ها، تو جهڙو جيڪو آ نه، اهو ٻڌو چڱو آ، هل چوانء ٿي. هل. ائين نه ڪر ادي، ائين نه ڪر. مان چوانء ٿي نڪر منهنجي گهر مان، گهر ئي منهنجي نه ايندو ڪر. توکي اهو حياء آ؟ کاڌو پيتو هر شيء مفت جي ٿي مليس پئي، تڳر کي پوء به چوريون ٿو ڪري. بي حياء ڪنهن جاء جا، ها؟ بک ٿو مري، وڃي ڪماء نه، چومانء رڪشو هلاء، ڪا بائيڪڙي هلاء، ٻيو نه ته گڏهه گاڏو هلاء. ادي سڄو ڏينهن ته ڪمائي ڪمائي لوڙي لوڙي جيڪو ٻه رپيا گڏ ٿين ٿا، چانهه به هوٽل تي نٿو پيان، اهي به پئسا توکي ڏيان ٿو. ڇو نه ڏيندين، ٽي ٽيم ماني ٿو کائين، ها؟ چيومانء ته وڃي مال کي پاڻيء ڍڪ پياري اچ ته موت ٿو چڙهئي. اهو به پياري آيو آهيان. پياري آيو آهيان. باقي رات جو وات پٽي ٿو کير جو گلاس تري جا هڙ هي موهه جيڪي کير جو گلاس مان ڏيان. چنڊا ڀيڻا چونڪ جا چنڊا اندر سڄو ٿي ساڙي منهنجو بي حياء. تڏهن ته حق تي ته کلن ٿا نه هو ماتي. ٻاهر آيون پئي آ ٻاهر آيون پئي آ. نيمڪ هجئي ته هتي رهين ئي نه. ڇا ٿا چون پاڙي وارا ماڻهو وڃي مر نه اوڏهين. پاڙي وارن کي ڇا ڪندين آدي، اهي پاڙي وارا سدائين وات هڻندا آهن پيا. وات هڻندا آهن پيا، توکي حياء آهي؟ نه وار. منهنجي قسمت ٽٽل ابو مري ويو، هي نڀاڳو منهنجي مٿي ۾ هڻي ويو، منهنجي پڙ پيو واندو واٽو، نڪر چوانء ٿي منهنجي گهر مان، نڪر چوانء ٿي، مانکي مان ڪاڏي ويندم، گهرج ئي منهنجو ناهي گهر هي تنهنجي. آ. ها گهر اٿس هتي، مان گهر کان اهو نه ڪڍو. بابو هن جي ملڪيت بي حياء جي.